شین حمزہ زبر شان نون دو پیش نو شانون سبا پیش سبحانو زبہن سبحان دبا زبر دبہانو زبہن دبہن عین با زبا بدادو زبدن ابدن عین دال زبا دنون دو زینین ادنین عین شین زبا شرادو زیرین اشرین عین سا زبا سپا پادو زیپین اسپین وینا زبر قودو زبقن ورقن وینا پیش والبادو زببن ولوبن پاسا زبا پاسلام دو پیشن پسنون قابدا زبا قدحادو زبا قدحن قابدا زبا قدح بادو زببن قدبن کاومزا زبا کاسین دو زبا سن کاسن قاعدہ زبا قدح ہادو زبہن قدحن ذاک اللہ